هڪڙو سائين تاثر اهو رهيو هو جيڪو شايد هن وقت ٿورو گهٽ ٿي ويو آهي ته ان شادي ۾ ڪو ڳجهن ڪن هٿن جو يا ادارن جو هٿ هو ان جي باري ۾ توهان معنيٰ صاف صاف ماڻهن کي ڇا ٻڌائيندا سنڌ جي ماڻهن کي؟ پڇو ٿا تنهن جي ڪري توهان کي جواب ٿا ڏيون ڪير ٻيو پڇي ها ته اهو جواب نه ڏيان ها سمجهيو ڇو جو هي ته پنهنجي سوچ جي عڪاسي ٿو ڪري هر ڪنهن جي سوال آهي ته جنهن زماني ۾ مون رشتو گهريو تنهن زماني ۾ بي بي صاحبه پاور ۾ ته ڪانه هئي ۽ نه ڪي پاور جيئرو هو محمد خان جوڻيجو به جيئرو هو معنيٰ پاسبلٽي هئي ضياء مري وڃي جيڪو پاسبلٽي ڪانه هئي ان زماني ۾ ته سوچ ئي ڪانه هئي ۽ مري به وڃي ته به محمد خان ويٺو مسلم ليگ جي حڪومت ويٺي هو ته قدرتن هڪڙو ثانيو ٿيو هڪڙو حالات ٺهي آيا جنهن ۾ هن پهرين ڪڍيو پنهنجي پرائم منسٽر کي انائونس ڪيائين اليڪشن ۽ پوء پاڻ گذاري ويو هي ته الله جي طرفان هڪڙي دات هئي جيڪي چئبي آهي اها ٿي وئي.